السلام عليكم ورحمة الله وبركاته. أبيات في مدح الرسول صلى الله عليه وسلم. وأحسن منك لم تر قط عيني، وأجمل منك لم تلد النساء، خلقت مبرعا من كل عيب، كأنك قد خلقت كما تشاء، بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد الخداع بزر طوي قص مختصر. حسن يوسف دمع عيسى يدب صدري، حسن يوسف دمع عيسى يدب صدري، آت خوبا هما دارند توتا هداري. ودعنا سبل ختم الرسل مولاي كل سنة، ودعنا سبل ختم الرسل مولاي كل سنة، غبار راہ کو بخشا فروغ وادی سینا، نگاہ عشق مستی میں وہی اول وہی آخر، نگاہ عشق مستی میں وہی اول وہی آخر، وہی قرآن وہی فرقان وہی یاسین وہی طٰہٰ.